السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي التلاميذ، أعزائي التلاميذات، اليوم إن شاء الله غادي نكملو الدرس ديال لا ريسبيراسيون شي لوم. هاد الوثيقة اللي كتشوفو هي كتلخص لي ليو دي زيشونج غازو. كنا شفنا في الحصة الفايتة لي زيشونج غازو au niveau des poumons, ça veut dire quoi au niveau des alvéoles. Le bilan de ces échanges gazeux, c'est quoi? Que le sang absorbe le O2 et rejette le CO2. يعني كنشوف هاد الدائرة هادي، هذا هو الخلاصة ديال التبادلات. Le mécanisme des échanges gazeux, que les gaz se diffusent dans le sens décroissant du gradient de pression، يعني كينتقلوا من الضغط المرتفع نحو الضغط المنخفض. يعني كاين هنايا le O2 diffuse des alvéoles vers le sang et CO2 descend vers les alvéoles. Donc le sang absorbe le O2, va transporter le O2 vers les cellules, vers les organes. وغنشوفو عاوتاني المكان الثاني ديال التبادلات اللي هو au niveau des organes. Les cellules s'approvisionnent en O2 et se débarrassent de CO2. Et le O2 va passer de sang vers la cellule، يعني في السنس قلنا دائما le sens décroissant de pression partielle. إذا هنا الضغط كيكون ضغط مرتفع، هنا كيكون ضغط منخفض، والعكس بالنسبة للسي او دو. هاد لي فليش هادو كيبينو التبادلات الغازية. إذا هاد الوثيقة هي كتلخص الأماكن اللي كيوقع فيها التبادلات الغازية، هنا على مستوى الأسناخ لي زالفيول، وهنا على مستوى لي زورغان أو لي سيلول. وعندنا هنايا لا فليش اللي كتعني اكسبيراسيون ou la sortie de l'air expiré riche en CO2. On a l'entrée de l'air, ça veut dire l'inspiration, l'air qui entre riche en O2. هاد لي فليش هادو كيعنيو الترونسبور دي غاز. إلا كان الدم لو سون ريش ان O2 كيعطيوه اللون الأحمر، وإلا كان لو سون ريش ان CO2 كيعطيوه اللون الأزرق. هذا هما المعلومات اللي كاين في هاد الوثيقة. إذا غنشوفو دابا لو ليو au niveau des organes. Les échanges gazeux au niveau des organes. Les échanges gazeux au niveau des organes. On va voir le mécanisme des échanges gazeux أي آلية التبادلات الغازية. عندنا الوثيقة هذه راه كاين في الكتاب المدرسي اللي كتبين لنا la pression partielle des deux gaz respiratoires O2 et CO2 dans le sang et dans les cellules. عندنا الأرقام. إذا قبل ما نجاوبو على الأسئلة ديال هذه الوثيقة، هذيك سو فورم ديال واحد ليكزرسيس. عندنا لو سون انترون وعندنا لي سيلول. Le sang entrant dans l'organe et le sang sortant de l'organe. On a des valeurs, les chiffres. Les chiffres qui tiennent la pression de CO2. La pression de O2. La pression de O2 dans le sang entrant est égale à 100 mmHg. On a la pression de O2 inférieure à 40 mmHg. On a la pression de CO2 est égale à 40 mmHg. On a supérieur à 46. Donc الهدف من هذه الوثيقة هو نعرفوا كيفاش كيتنقلوا الغازات من مكان لمكان دو سون vers les cellules ou l'inverse. قلنا la pression partielle en mmHg. هذا le sens de diffusion de O2, le sens de diffusion de CO2. هادشي غنجاوبو عليه في لي كيسيون. دونك غنديرو واحد المقارنة. عندنا هنايا les questions. Comparer le PO2 et le PCO2 entre le sang et les cellules. قارن ضغط O2 ضغط CO2 ما بين الدم والخلية. نرجعو للوراء. هنا كنشوفو ضغط O2، la pression de O2 100، وهنا أقل من 40. اش غنقولو؟ La pression de O2 dans le sang entrant est supérieure à celle de la cellule. Par contre, بالنسبة ل CO2 هنا أقل أكثر من 46 هنا 40. Donc la pression de CO2 dans le sang entrant est inférieure
à celle de la cellule. يعني الضغط اللي كاين ديال CO2 في الدم ديال CO2 أقل من الضغط اللي كاين ديالو اللي كاين في الخلايا. دونك غنشوفو لو سونس. السؤال اللي غادي يجي موراه préciser le sens de diffusion des gaz respiratoires. يعني غتحدد ليا اتجاه انتشار كل غاز O2 مع CO2. نرجعو للوراء. بالنسبة ل O2 ملي كاين الضغط ديالو هنا مرتفع دونك غينتقل مناش دون لو سونس ديكرواسون يعني اتجاه من الضغط المرتفع نحو الضغط المنخفض غيمشي مناش من الدم نحو الخلية. دونك le O2 va diffuser du sang vers la cellule. la flèche ديالو هي هادي. Par contre CO2 va diffuser ينتشر de quoi? De la cellule vers quoi? Vers le sang. Parce que la pression de CO2 est très élevée dans la cellule et moins élevée dans le sang. Donc غينتقل مناش من المكان اللي فيه الضغط مرتفع نحو المكان اللي فيه الضغط منخفض. عندنا دو فليش. لا فليش اللي بهذا اللون هذا ديال O2 واللي بالاسود ديال CO2. La question الثالثة. Déduisez le mécanisme des échanges gazeux entre le sang et les cellules. Le mécanisme, c'est que les gaz respiratoires diffusent d'un milieu à un autre selon la différence de pression partielle. يعني شكون اللي كيسبب الانتشار ديالها هو اختلاف الضغط ديالها من مكان الى اخر. مثلا هنايا PO2 100 وهنايا اقل من 40 دونك هذا هو اللي كيسبب لها الانتشار ديالها. ستنتشر من المكان اللي فيه الضغط مرتفع نحو المكان اللي فيه الضغط منخفض. اذا هذا كتسمى لا ديفيرونس دو بريسيون بارسيال. هذا هو اللي كيخلي اذا كانوا متساويين الضغطين ما غاديش يكون هناك تبادل غازي. Le mécanisme, c'est que les gaz respiratoires diffusent d'un milieu à un autre selon la différence de pression partielle. Ça veut dire dans le sens décroissant du gradient de pression partielle. Et دائما في بشكل تنازلي يعني كتمشي من المكان اللي فيه الضغط مرتفع للمكان اللي فيه الضغط منخفض. هذا هما الاسئله اللي كاين في على حسب هذه الوثيقه هذه اللي كتجاوبنا على الميكانيزم دي زيشانج غازو. وبالنسبه لهاد لا فليش هذه الا بغينا نعرفوا شكون هي هو الدم اللي كان خارج من الاسناخ هو اللي دخل الاعضاء وهذا اللي خارج من العضو او الخلايا او التيسيو هو اللي غيدخل الاسناخ. نشوف نرجعوا للوراء. اذا هذا الدم هذا اللي خارج من السنخ ويحمل اللي غيش ان او 2 هو اللي غيدخل للعضو هو اللي غيكون داخل. هذا لو سون سورتون هنا لو سون اونترون وهنا لانفيرس لو سون اونترون هو لو سون سورتون هنا كيخرج من الاعضاء كيمشي وكيدخل عند الرئتين. اذا هذا مع هذا وهذا مع هذا. اذا عندنا في الوثيقه هذا هو الدم اللي كان خارج من الرئتين غيش ان كوا ان او 2 ثم اللي غادي يخرج من العضو غادي يخرج غيش ان سي او 2. لاحظوا لا بريسيون دو سي او 2 46 la pression de O2 40. إذا le sang devient riche en quoi? En CO2. Par contre, les cellules s'approvisionnent en O2 et se débarrassent de CO2 كيستافدوا de مناش من الأكسجين أو لا فليش ديالها وكيتخلصوا مناش من CO2. هذا هو الحصيلة على مستوى حصيلة التبادل على مستوى الأعضاء. هذه وثيقة كتبسط لينا لي فليش. هنا عندنا لي بريسيون هما دوك كيلو باسكال ماشي ميركور. هنايا 14 وهنايا 4 دونك لو سونس هذا بالحمر ديال او 2 وهنايا بي سي او 2 لا بريسيون دو سي او 2 هنا 6.6 وهنا 5.3 دونك غينتشر السي او 2 مناش من الخليه نحو الدم. دونك لو ريزولتا شكون هي؟ لو سون سابوفري ان سي او 2 هو الضغط ديالو ils sont de O2 كيولي فقير من حيث O2 ils sont riches en CO2 كيولي غني باش بالCO2. Conclusion ديال هاد الفقرة هادي. Au niveau des organes s'effectuent des échanges gazeux respiratoires entre les cellules et l'organe. Entre les cellules des organes et le sang. ما بين الخلايا والدم. Le O2 passe du sang vers les cellules. شفنا قبيل في الوثيقة. Et le CO2 passe des cellules vers le sang grâce à quoi? Grâce aux différences de pression partielle de gaz dans les cellules et dans le sang.
le sang est alors s'enrichit en CO2 qui est غني CO2 et s'appauvrit en O2. هذا هو الحصيلة ديال التبادل على مستوى الخلايا. إذا نتمنى إن شاء الله تكونوا فهمتوا هذه الفقرة ديال